بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، شرمندی چاروکا، شما چارگ اتاں گوادر سٹی نیوز ءَ۔ اے ساعتا دیوان شنگ و تالانیں مکندے، منا شما مہماندار شاہنواز شاہ، ما شمارا دیوان تہا ویلکم کناں، وش اتک گوشاں۔ مہروانا، عید برادر روچا گوادر کوہ ءِ میلہ ءِ ہمراہی ءَ یک دگہ میلہ ہم ہستیں۔ بزاں کہ گوادر پارک ءَ یک میلہ ٹہینگ بیتا، اودا خاص جنی آدمانی واسطہ یک میلہ ٹہینگ بیتا۔ او مرچی ما جنی آدمانی واسطہ یک پروگرامے آرتا۔ جنی آدم ءَ را سوال جست کنیں، چریں آ مارا جواب چی دینتیں۔ مرچی مئے سوال اے وڑا ایں، مردین زیادہ کار کنتیں یا جنین؟ نی چاریں کئے گیشتر محنت کنگیں، کئے گیشتر کار کنگیں۔ مئے ہمراہ بیتاں تاکہ مئے پروگرام آخری ءَ بچارتاں، او کسی تک مئے پروگرام سبسکرائب، لائک، شیئر نہ کتا، مئے پروگرام ءَ ضرور لائک، شیئر، سبسکرائب بکنتے۔ مئے ہمراہ بیتاں تاکہ پروگرام ءِ آخری ءَ۔ مئے کرا میڈم اوشتاتا، ما یہ جست کنیں وتی سوال ءَ۔ مئے سوال مرچی مکندے اے وڑا ایں کہ مردین گوشاں کہ ما باز محنت کنیں، جنین گوشاں ما باز محنت کنیں، تئی خیال ءَ کئے گیشتر محنت کن؟ منی اندازہ مردین محنت زیادہ ایں۔ مردین محنت زیادہ ایں؟ بالکل۔ چوتو مردین محنت زیادہ ایں؟ مردین کڑو ڈنا کار کن، پدا کئے لوگ پادے برزیں وپت محنت۔ مردین استے ڈنا در کئے روتی محنت کن، یہ روچ بھی جاں۔ آستی کون پسینہ یہ مطلب در کن یا مطلب یہ محنت زیادہ ایں۔ اور جنی آدم اگر لوگ توکا کاری بھی کن، کمو یہ دل توسی رو پنکھے چیرا آرام کنتے۔ نا، اشی مطلب مردین چیز زیادہ ایں مطلب۔ اچھا۔ مطلب اشی کہ استیں محنت زیادہ ایں جنی آدم چی۔ مردین محنت جنی آدم چی زیادہ تریں۔ یہ مردین آدم صوبہ در کئے روتیں، ہما حال شپا بزگ کئیتی توسان بودان نا، بلے جنی آدم لوگ توکا یا کار کن، کمو یہ گرمی لگی رو پنکھے چیرا سردی آپے وا، پنکھے چیرا وپسی۔ کمو آرام کا پدا رو کار کن، بلے مردین ای چیز نہ رسی۔ اچھا۔ ای چیز اویلیبل نہیں انچی مردین نا۔ تو مردین کہ استیں، اودے لوگا کہ استیں، کئیتیں، ایشی مطلب محنت سک بازیں، تو مردین کہ استیں ساٹگ لوٹی۔ گڑا باز جنین مردین پدا لوگا کئیتیں، عقل دنتیں، بے عزت کنتیں، مردین چک ننک بڈا دن، لوگی کار پر مئی۔ اے بس جنینانی وتی سوچ ایں نا، لاتی جنین ای چیز احساس ءَ، لاتی نہ ای چیز احساس نیستی۔ کئیتیں مردین ڈائریکٹ ننکا دنتے، بزی ما تستگاں کارا مرتو ایر بیتاں۔ ننکا بڈا دنت۔ ننکا بڈا دنت۔ کنا برے اودا چیزے گرگا، ما وتی کاراں کنا۔ تو کدی انچو کتا؟ تقریباً ما کتا کم، کتا من بھی کتا، ما بالکل کتا، من بھی کتا۔ مردین تو کہ استے مظلوم کتا، او پدا کار بھی گتا۔ نا، منی تو کئی احساس ہستے، بلے منی مردینا بھی پدا منی احساس منی مردا بھی ہستے نا۔ نی آویا بھی منی ہیلپ کتا، گو مطلب لوگا آ بھی منی ہیلپ کا۔ اور ڈنے بھی کارا کنتے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لک منت بانک کہ تو میں گنا گپ جا۔ مرچیگیں مئے سوال ایشیں کہ جنین دعویٰ کنتے ما باز کار کنا، مردین دعویٰ کنتے کہ من سک باز کار کنا۔ کئے گیشتر کار کن؟ مردین زیادہ کار کنگے یا جنین گیشتر کار کن؟ اگاں ما بچار گڑا دوئیں کار کنگے آں، چیا کہ جنین وتی لوگے کارا کن، لوگے ریسپانسبلٹی ءَ پورا کنگے، وتی چکانی تربیت ءَ شتر کنگے۔ اور جو کہ ما پتے حسابا بچارے بچکانا آ ڈنا کار کنا، آ لوگے جو ہمیں خرچہ وغیرہ ہمایانا چست کنا۔ نی مطلب کار دوئیں کنگے، اگر دوئیں کار مکنا لوگ نہ چلی۔ تو چی گوشے؟ انچو راست گوشے؟ آو، ہمیں وڑے۔ ہمیں وڑے؟ آو۔ گڑا مردین وتی ریسپانسبلٹی ءَ پورا کنگے ڈنے گا، جنین وتی گا لوگا گا پورا کنگے۔ گڑا مرد کہ ڈنا چی کئیتے پدا ننک شما بڈا دیانتی چی جنین؟ گڑا ظاہر ہے چک وتی پتے مہراں و لوٹی۔ پدا جان کہ استے کپا کپے پلان چیز تو نیارتا، پلان چیز تو نیارتا، ظاہر ہے پدا دگہ گیشے کارا۔ گڑا سجے کارا کہ لوگے جنین کاں، گڑا دماغ رندا را بنگا بھی لو چیز لوگا موجود نہیں، گڑا پتے ڈنے کارا پتے ریسپانسبلٹی ہے نا، گڑا بعد پت ڈنے سجے خرچہ وغیرہ پورا بکاں۔ ایشی مطلب ایشی کہ استے مردین گیشتر کار کنتے کہ آئی ڈنے بھی ذمہ داری گونے، ننکا بھی بڈا کنتے۔ ٹھیک ہے نا؟ او زال گود شودی آئی تاپا بھی دنتے، او انا۔ انا، انا۔ منتوار، مہربانی۔ من کرا موجود ہے گل بہار بلوچ۔ آئی ٹک ٹاک I D بھی ہستے، آئی نام بھی گل بہار بلوچ۔ لائک شیئر کنگ لوٹی نہ لوٹی، تئی ٹک ٹاک I D? جی لوٹی۔ او تو چونے کانٹیسٹ جوڑ کنے؟ مطلب من چی؟ تو چی کنے ٹک ٹاک ءِ توکا؟ شاعری جنا چی کنا؟ شاعری کنتے، گڑا تو وت بھی شاعری ہے؟ انا۔ مردین گوشاں ما باز کار کنیں، جنین گوشاں ما باز کنیں۔ کئے گیشتر کار کا، محنت کہ زیادہ کئے کن؟ جنین۔ چو تو بارے؟ مطلب انچو کار کا، لوگ موگا صاف کا، انچی کار کا زیادہ۔ اچھا، دگہ؟ دگہ انچو کار کا، انچو مطلب ذمہ داری سنبھالی۔ اچھا، گیشتر کئے کا، مردین کا جنین؟ جنین کا۔ جنین کنتے؟ مردین بھی مزدوری کنتے، گلکاری کا، بلاک بڈا کنتے، آئی گڑا؟ بلے جنین زیادہ کا۔ جنین تو یک دیتے، یکی زرنجے گونے، ہر گاڑی گونے تے؟ نا۔ گڑا کجا جنین کنتے؟ انچو کم بلے۔ انچو کم بلے کنتے۔ لک منت وارے تئی۔ وش لگگیں پروگرام ءِ توکا۔ اچھا، ٹھیک۔ ما اتکگیں دا ٹینٹ انجوائے کنگیں۔ ٹھیک، ٹھیک۔ نا، مارا اے پروگرام جنینی لیڈیز باید ہے ہر منی وقت۔ منی پروگرام ءِ نام ہے مکندے۔ مکندے۔ شریں؟ مارا بل کندہ کئے۔ آؤ۔ ما سوالے جست کناں، سوالے جواب بدے۔ آؤ۔ مردین گوشاں کہ استیں ما گیشتر کار کنیں، جنین گوشاں ما گیشتر کار کنیں۔ تئی کلے مردین گیشتر کار کن جنین؟ جنین محنت زیادہ ہیں۔ چو تو بارے؟ جنین ءِ بلائیں ذمہ داری ہے، ایک اپا چوک، ایک اپا لوگے میں سنبھالی، ایک اپا ابر منا چوکانی سنبھالا، چوکانی گودو پوچ۔ اچھا۔ اے چو، اے مزن، اے مردین کالی کار کا کمائینی، جنین کالی سنبھالوکیں اور لوگے بنائینوکیں۔ آ تو مئے جنین تو دیتگا یکے ٹیکم جنگے، یہ شیول جنگے۔ ٹیکم و شیول و جنین کے کار نہیں۔ تو یکے دیتے یک جنینی ہر گاڑی گونے؟ اے و جنینی کار نہیں۔ اچھا، زرنجے گونے؟ انا، اے و جنین کار نہیں۔ آئیے 8 گھنٹہ محنت، 9 گھنٹہ محنت، آ بھی محنت۔ شمے کالی ایران نشتگے کہ جنین کالی چکانی سنبھالے کافی ہے، یکی چکانی سنبھالے نا کافی ہے۔ لک منت۔ مردین دعویٰ کنگے کہ ما سک باز کار کنیں اور جنین دعویٰ کنگے کہ ما باز کار کنیں۔ کئے باز کار کن؟ محنت۔ انچو محنت کہ جنین انت تو کس مردین انت تو کنے۔ ہاں؟ انچو محنت جنین انت تو کس مردین انت تو کنے۔ مردین انت تو کن نیستے؟ نہ۔ چو تو بارے؟ چو تو سرا کت نہ کنا، لوگ با کت نہ کنا۔ اچھا۔ نا، گود دوچی مردین نندی۔ او۔ او سائٹ ور نندی، چوکا لاپ دا کنور کا۔ او۔ ہچ کت نہ کا مردین نا۔ او جنین چر بھی نہ گوجی؟ آ جائے گا جنین چر گوج کو کا۔ جنین بولاک نہ جا؟ بولاک نہ، بولاک چس کت کا، بومپا جت کت کا۔ اچھا، جنین ہر گاڑی نہ تاچی؟ ہر گاڑی نہ تاچی۔ ہر گاڑی نہ تاچی۔ جا، او۔ جنین زرنج گون نے؟ زرنج گون نے، او اے گپ دی غلط نے۔ گڑا مردین گیشی اندے؟ نہ، جنین گیشترے۔ ماسی گوشی کہ جنین انگا گیشی بھائی۔ جنین انگا گیشی۔ مہربانی ماسی۔ مردین دعویٰ ہے کہ ما سک باز محنت کناں۔ جنین دعویٰ ہے کہ ما سک باز محنت کناں۔ گیشتر کار، گیشتر محنت کئے کا، مردین کا، جنین کا؟ ہر یکے وتی حساب ءَ وت محنت کنت منی خیال ءَ۔ بلے من ہمے سمجھا کہ جنین گیشتر محنت کن۔ اچھا۔ چونکہ جنین پورے لوگی ءَ چلائینیت۔ لوگ ءِ چلائینگ باز مزنیں اور گرانیں کارے۔ جبکہ کمائینگ بھی مزنیں کارے، بلے لوگ ءِ چلائینگ آئی ءَ چہ بھی گیشتر مزنیں کارے۔ اچھا۔ شری پیسہ ءَ جستے کہ بورڈ تک رسینگ بھی باز مزنیں آرٹ ہے جو جنین کنتے۔ اچھا۔ یعنی تئی خیال ہے جنین سک باز محنت کنتے؟ تو یک جنینے دیتا بولاک جنگے؟ انا۔ ہر گاڑی چلائینگے؟ بلے ہرچ مردین۔ یک جنینے دیتا ٹریکٹر گونے؟ ہرچ مردینے ہر گاڑی بھی نہ چلینی، ہرچ مردینے بولاک بھی چست نہ کنتے۔ تئی گوشگ ءِ معنی ایشے کہ جنین باز محنت کنتے، مردین کم محنت کنتے، مردین کہ کارا چی کہتے، پدا جنین چک بڈا دیاں، گدے شودگا پرمایاں، بازارے کار کرے، گڑا بادے ما پرمایاں۔ آتی ہبر راستے، بلے جنین سجی رو چکا سنبھالی یا دم بارتے، آ گوشی موتی کارا وتی مردین سرا بدیاں۔ مطلب کہ انچو نہ تو شے جنین جستے کہ گونی چست نہ کن، جنین گونی ای چکے۔ گونی چست کتے تے مردین دسترئی دنتے کہ تو گونی چست بکن۔ مہربانی، منتوار، سلامت بات۔ تو چی گوشے، جنین زیادہ محنت کا یا مردین؟ زرے آروک و مردینی۔ آروک مردین۔ آو نا، کارے کنوک و مردینی، لوگ سنبھالوک جنینی۔ اچھا۔ نا، ظاہر ہے مردین بھی جنین کے لوگ تو کا کار و روزگاری کے کا، آ مردین و لازم جنین ہوں کمک کنگی۔ نی لوگا کے مرد کے گوشی چکا بڈا کشی من نہ کنن کہ من کارا بیتگا۔ نی جنین کے یکی۔ جنین تو کدی دیتا بولاک جنگا، ٹیکم جنگا؟ وہ مجبوری واسطے پنجاب تو کا جنین ہزار کار کا۔ نی مئے بلوچ تو کا نہ کا۔ اچھا۔ ہاں؟ تو کدی دیتا کسے یک جنینے زرنجے ہمیں ماہور چنڈگئے، لیجر چنڈگئے؟ اے وہ مردینی کارے، وہ جنینے کتو نہ کا۔ گڑا آ بزگ لیجر چنڈی کہے تو پدا نونو کا بڈے دے۔ وہ لازم نہیں لوگ تو کا کہ مردم نہ بھی وہ بڈا کنگی تے، ای لوگ تو کا کہ مردم بھی یہ بڈا کنگی نہیں۔ تئی مطلب جنین باز محنت کنتے ہو؟ محنت وہ باز کا، انچو کہ جنین کا مردین وہ کتو نہ کا، مردین مال کارے، کارا چی کہتے کلی لوگا نشتا، چکا بڈا بکت گا چی کا؟ مردین ءَ بزگ ءَ عزت نیست۔ ہمینچو محنت کن عزت نے غریب ءَ۔ بدیم ترا رویں۔ ما شمارا اے گوشگ لوٹاں کہ شما منی کشا اوشتاتا منا انٹرویو دیگے۔ اے عام مردمے نہ، یوٹیوبرے۔ بلوچی ایشی کانٹیسٹ ہستاں، بہترین بہترین پروگرام ہستاں۔ شمع بلوچ ءَ یوٹیوب ءَ سرچ بکنتاں، شمع بلوچ ءَ لائک، شیئر، سبسکرائب لازم بکنتاں۔ مردین دعویٰ کناں کہ ما سک باز کار کنیں، جنین گوشاں ما باز کار کنیں۔ کئے گیشتر کار کن، جنین مردین؟ جنین۔ جنین سک باز تکلیفی، واب ءَ پاد کئے، چاہ کن، نان کن، روپت و روپ کن، ایران کن، ششت و شود کن، چوکانی سردردی، مرد سردردی، درساں۔ مردین چی یے؟ یکی بس کارے، اودا چی کئے لوگا وپسی پاد کئے تا شپشی۔ استری گداں گورا کرو ڈنا دگہ چے کارا مردینانی؟ ہاں۔ جنین ٹیکو ہم نہ جا، ہر گاڑی نہ چلائنی، زرنج نہ چلائنی۔ بلے، بلے، مردینانی ہم یکی کارے۔ سک، سک زیادہ کے تکلیفی جنین۔ اچھا، مردین کہ استیں ڈنا بلاک بھی جا، مزدوری بھی کا، صاحب دستا بے عزت بھی بھی، عقل بھی ہوا۔ بس مردین ہمیں یکی لاپی، لاپا چے علاوہ دگہ ہچی نی، چونکہ جنین زیادہ تکلیفی۔ اچھا، ہمیں لاپ واسطہ مردین کے کنتے ہیں، پدا لوگا کے، پدا شما چک بھی بڈا دیتے، اشیا بھی کنتے ہیں۔ ظاہر ہے۔ میں کہ 10 جنینانی بند باں، لوگا کہ تی چوکی بڈا ما کنگو۔ اچھا، چوکے بڈا کنا چی علاوہ درنگے بندگا بھی پرمائیے، گودی شودے تاپا دئیگا بھی پرمائیے۔ ظاہر ہے کہ زال چی۔ جی مہروان، شما چارگے تے میں دیوان مکندے، منا امید ہے شمارا دوست بیتا۔ اے فرسٹ پروگرام ہے کہ ما زالبولانی کرا شتگیں، زالبولانی ما کمنٹس زرتگاں او شما دیوان انٹرٹین کنگ ءِ کوشش کتا، چونکہ زالبول گیش اے گوشگ کہ مردین کم محنت کن، جنین زیادہ محنت کنتے۔ اگاں ما حقائق ءَ بچاریں، محنت و دوئیں کننتے، ایکول محنت کننتے۔ مردین اگاں ڈنا روتے، مزدوری کنتے، محنت، مردین آفیسر ہوتے، آفیسر سک باز محنت کنتے، بلے بیا کہ مرچگیں دورا زالبول بھی کار کنگا ایں، آ گورنمنٹ جاب کنگا ایں، پرائیویٹ جاب کنگا ایں، محنت کنگا ایں۔ آ پرائیویٹ جاب ہمراہی آ 8 گھنٹہ ڈیوٹی دنت تو پدا لوگا کہتے چک ہم سنبھالیتے اور پدا لوگ کارا بھی کنتے۔ انچیں زالبول ہستاں کہ آ سرکار ملازم آں، لوگا بھی کار کننتے، چک بھی سنبھالنتے، ہچ وڑے ملازم نہ داشتگ۔ اشی معنی کہ جنین اگا بلوٹی تو مردینا چہ زیادہ محنت کت کنتے۔ تو منا امیدیں کہ شمارا اے پروگرام دوست بیتا و ہرچ جنینی کمنٹس کہ مردینا خراب لگنتے، آئی کنت کہتے، آئی ذمہ دار ہما جنین، من نیاں۔ چونے باندا شما گوشے کہ جنین مردین من خلاف گپ جنگے، ما ذمہ دار نہیں۔ شما بزانے، جنین بزانا۔ نی منا شانو شاہ گوادر سٹی نیوز ٹیم ہمراہیا رضا و موکل بیتا، اللہ گنجے رحمتانی باہوٹ بات۔